جی سبحان اللہ، ماشاء اللہ، بہت ہی خوبصورت انداز میں بھائی محمد شاہد یوسف ہارونی صاحب نذرانہ عقیدت نذرانہ محبت کے پھول نچھاور کر رہے تھے، جتنا مزہ آیا اتنی بلند آواز کے ساتھ کہیے سبحان اللہ، نہ نہ تھک گئے ہو تو پھر نہ بولو، اگر جاگ رہے ہو بولو سبحان اللہ۔ ہماری پنڈال میں حضرت علامہ مولانا ذیشان اتاری صاحب، آپ نیچے بیٹھے، ان سے گزارش کروں گا اسٹیج کی رونق بنے، ایک نعرہ بلند کرو، نعرہ حیدری، جنہاں نو ساڈے پیر صاحب نو اگر موڑ لگی ہے تے مولا علی دے صدقے، مولا علی نے موڑ لائی ہے، ہن انہاں دا ذکر کرنا ہے، میں ویکھنا ہے جیرا جیرا محبت دے نال علی علی کرے گا انشاءاللہ۔ میں صابر بھائی کو دعا لینا چاہنا تے شاہد یوسف ارونی صاحب آپ بھی دعا کریں گے، جنہاں نو نعرہ حیدری، توجہ میرے اللہ، میں عشاء تو بعد آیا ہاں تو میں بھی 5 منٹ دی حاضری پیش کر کے بلا تخیر میں علامہ صاحب دے حوالے میں مائک کٹ دینا ہے، محبت رن بولو نعرہ حیدری، نعرہ حیدری، میں کہنا ہے من کنتو مولا، احمد بھائی ذکر تے آنا، میں کہنا من کنتو مولا، تسی کی کہنا ہے؟ جیرا کسے دے پیر دا مرید ہے او دے بولے علی علی، کی کہنا ہے؟ بلند آواز نہ کی کہنا ہے؟ میں کہنا میرا مرشد سونا، محبت دے نال تسی کہنا میرا مرشد سونا حق کے، تے میں کہنا ہے من کنتو مولا علی علی، کیونکہ علی کا عشق تو مقدر سوار دیتا ہے، علی کا عشق تو علی والا بولے گا، پیر صاحب دعا کریں گے کہ علی کا عشق تو مقدر سوار دیتا ہے، علی کا عشق تو مقدر سوار دیتا ہے، ارے علی کا مخ تو چہرہ بگاڑ دیتا ہے، تو اس کے ذکر کو ادنا نہ سمجھ اے ان کر، علی تو وہ ہے جو ایک ہاتھ سے خیبر اخاڑ دیتا ہے، علی تو وہ ہے جو ایک ہاتھ سے خیبر اخاڑ دیتا ہے، میں کہنا من کنتو مولا، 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 میرے نبی نے بولا، میرے نبی نے بولا، میرے نبی نے بولا، میں جس کا مولا، میں جس کا مولا، علی اس کا مولا، علی اس کا مولا، طیب بھی طاہر، طیب بھی طاہر، طیب بھی طاہر، حسنین دا والد، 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 باطول دا شوہر، باطول دا شوہر، باطول دا شوہر، جوہر ہی جوہر، جوہر ہی جوہر، وہ ایک سچائی، وہ ایک سچائی، وہ ایک سچائی، سرکار کا بھائی، سچا خلیفہ، علی علی سچا خلیفہ، علی علی سچا خلیفہ، علی علی رب کا وظیفہ، علی علی رب کا وظیفہ، علی علی تلوار والا، علی علی تلوار والا، علی علی تمست کلندر، علی علی میرے پیر دا نعرہ، تسی بلند آواز دے نال کی کہنا ہے؟ جڑا کسے پیر دا مرید ہے نا او بلند آواز نال بولے گا حق کے علی علی، میرے پیر کا نعرہ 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 علی علی، میرے والے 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 کا نعرہ علی علی، میری آدھی مکمل جنہیں داتا صاحب لنگر کھاتا ہے نا، کیمرے والا کیمرہ گھمائے گا، انہاں دے ہتھ کیچ کرے گا، جنہیں داتا صاحب لنگر کھاتا ہے بلند آواز نہ کہے گا علی علی، داتا کا نعرہ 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 علی علی، گنج بخشے فیض آلا مظہر نور خدا، نا کی سارا پیر کامل کاملا رہنما، نعرہ حیدری یا علی، آخری نعرہ میں کہنا ہے محبت نال بولو، نعرہ حیدری، جا
चमन चमे गली गली, चमन चमे गली गली, नारे आओ। अजीजन मोहतरम बिला तखीर, मैं दावत ए खिताब देने की सआदत हासिल करता हूँ। मेरे वतन का अजीम नाम, अजीम चेहरा, वो नाम जो किसी भी तारुफ का मोहताज नहीं, हजरत अल्लामा मौलाना खलील नक्शबंदी साहब, आप तशरीफ लाएं, अपने खुसूसी खिताब से हमारे दिलों को मुनव्वर और रोशन फरमाने की सआदत हासिल करें। इस्तकबाल कीजिए नारों की गूंज में, नारे तकबीर, नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, नारे रिसालत, नारे तकबीर। हमारी खुशबख्ती हमारे दरमियान मेरे वक्त वतन का अजीम नाम, अजीम चेहरा, वो नाम जो किसी भी तारुफ का मोहताज नहीं, अल्लाह रब्बुल इज्जत ने बहुत ही इज्जत से नवाजा, पूरे पाकिस्तान में पढ़ने वाली वो अजीम वाल शहनशाह नकाबत, मेरे उस्ताद मोहतरम तशरीफ ला चुके हैं। खड़े होके अल्लाह के जिक्र के साथ इस्तकबाल करना है। अल्लाह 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 अल्लाह